اللهم صل على محمد مجمد هري صلى الله عليه وسلم اپنے اپنے جائز حاجات دی قبولیت واسطے صلوات پڑھو اللہم صلی اللہ اپنے مریضوں دی شفا یابی واسطے صلوات پڑھو اللہم صلی اللہ تھوڑی جی آواز بدھائیں مجمع ڈھیرے صلوات دی آواز دلی ہکا پڑھو سارے رل کے جے پڑھو اللہم اجازت ہے مہربان نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی علیہ الصلوۃ والسلام عبادت ہے مل کے حیدری یا علی علیہ الصلوۃ والسلام مل کے حیدری یا علی علیہ الصلوۃ والسلام چوتھا نعرہ حیدری یا علی علیہ الصلوۃ والسلام اول تو آخر دوویں ہاتھ بلند کر کے پنجواں نعرہ حیدری یا علی علیہ الصلوۃ والسلام صلوات سارے صحابہ پر
ਪਰਮਾਨ ਲੱਗੇ ਥੱਕ ਵਜਣੇ ਬਸ਼ਰੀ ਤਕਾਜ਼ਾ ਥੋੜੇ ਬੰਦਿਆਂ ਹੈ ਕੀਤੀ ਮੇਰਾ ਦਿਲ ਤਾਰੁਫ ਕਰਾਵਾਂ ਕੌਣ ਆਈ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਕਤਾਲਪੁਰਾ ਲਿਓ ਆਇਓ ਬੀਬੀ ਆਈ ਜਿਹੜੀ ਆਦੀ ਆਈ ਮਯੋ ਗਰੀਬਾਂ ਜਨੂੰ ਧੀਆਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮਰੇਂਦ ਰਹੇ ਆਨ ਹੱਗ ਮੇਰਾ ਸਬੀਆ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨਾ ਹੁਸੈਨ ਨਿਧੀ ਦੀ ਇੱਕ ਦੁਆ ਪੜ੍ਹਨੀ ਹੈ ਸ਼ਾਮ ਦਾ ਜ਼ਿੰਦਾਨ ਕਈ ਕਈ ਵੇਲੇ ਵੱਖਰੀ ਵਜਬੇ ਆ ਬੱਦੇ ਹੋਏ ਹੱਥਾਂ ਦਾ ਰਹਿਲ ਬਣਾਵੇ ਅੱਖਾਂ ਬੰਦੋ ਵੇ ਨਾ ਤੇ ਹੌਲੇ ਹੌਲੇ ਆਦੀ ਆਈ ਆਏ ਰੱਬਾਲ ਇਜ਼ਾਦਾ ਮੰਗਦੀ ਕੇ ਆਈ ਬੀਆ ਦਿਲ ਹਾਈ ਕਰ ਬਲ ਹਾਏ ਭਗਵਾਨ ਵੇਖਾਵਾ ਬੇ ਕਫਨ ਕਿਵੇਂ ਨਾਲੇ ਦੱਸਣਾ ਏ ਅਲਮਾ ਵਾਲੇ ਕੁਆਂ ਅਸਾਂ ਰੁਲ ਗਏ ਤੇਰੇ ਬਾਦ ਬਿਆ ਦਿਲ ਹਾਈ ਕਰ ਬਲ ਹਾਏ ਭਗਵਾਨ ਵੇਖਾਵਾ ਬੇ ਕਫਨ ਕਿਵੇਂ ਜਿਤਨੇ ਅਜ਼ਾਦਾਰ ਟੁਰ ਆਏ ਹੋ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਜੁਮਲਾ ਗੁਰਬਤ ਦਾ ਤੁਹਾਡੇ ਹਵਾਲੇ ਕਰਦਾ ਹੈ ਬਜ਼ੁਰਗ ਕਿਸ ਬੰਦਵਤ ਪੜ ਮੈਂ ਛੋੜ ਕੇ ਅਗਲਾ ਵੈਣ ਪੜਨਾ ਚਾਹੁੰਦਾ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਦੀ ਦੁਆ ਜਿਵੇਂ ਰਤ ਰੋਣ ਲੈ ਸੁਣੀਏ ਭਾਈ ਜਾਨ ਅੱਖ ਖੁੱਲ ਗਈ ਭਿਆਨ ਰੋਂਦਾ ਰਿੱਠਾ ਤਰੋ ਗਿਆ ਦੇ ਸਜਾਦ ਕੈ ਰੋਆਈ ਮੇਰੀ ਕਦਾਰ ਮਾਰੀ ਗਈ ਹੈ ਸਯਦਾਂ ਦਾ ਬੇਨ ਤੇਰੇ ਦੁੱਖ ਪਰਵੈਂਦੇ ਸਜਾ ਦੁਆ ਨ ਮੰਗਾ ਦੀਏ ਹਰ ਕੋਈ ਮੰਗੇ ਹਰ ਕੋਈ ਮੰਗਣਾ ਹੈ ਤੈ ਸ਼ਾਮ ਰਾਣਾ ਹੈ ਸ਼ਾਮ ਦਾ ਨਾਮ ਆਉਣਾਈ ਫਿਰਾਂ ਦੇ ਗਲ ਚ ਬਈ ਪਾ ਕੇ ਹੁਸੈਨ ਦੀ ਬਈ ਜਾਨ ਉਚਰਨੀ ਹੈ ਬੀਬੀ ਆਦੀਏ ਸਜਾ ਦੋ ਦੁਆਈ ਹੁਣ ਹਸਰਤ ਹੈ ਜੇ ਫਰਦੋਂ ਮੈਂ ਪੂਰੀ ਕਰੇ ਰੱਤ ਵਧ ਗਈ ਹੈ ਕਿਹੜੀ ਹੁਸੈਨ ਦੀ ਉਚਰਨੀ ਹੈ ਬੀਬੀ ਆਦੀਆ ਜੇ ਤੂਫਾਨ ਕਰੇ ਨਾ ਹਾਏ ਵਾ ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਵਾ ਤੁਮਿਨਾ ਤੁਜੜੀ ਦੇ ਲਾਵੇ ਵਾ ਮਤਾਂ ਸ਼ਹਿਮਰ ਆਵੇ ਮੇਰੀ ਅਕਬਰ ਉੱਤੇ ਨਾ ਵੀਰ ਨਿਸ਼ਾਨ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਅੰਮਾ ਤੁਹਾਡਾ ਟੋਇਆ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਅੱਲਾ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗ ਚਾਚੇ ਦੀ ਸਫ਼ੇ ਦਾ ਕਬੂਲ ਕਰੇ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਕਰੀਮ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਢੇਰ ਇੱਜ਼ਤ ਅਤਾ ਕਰੇ ਬੰਦ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਦੇ ਪੜੇ ਨੂੰ ਚਾਚਾ ਸਾਰਾ ਦਿਨ ਦੀ ਮਜਲਿਸ ਇਹ ਮੇਰਾ ਦਿਲ ਇੱਕ ਫਿਕਰ ਦਾ ਜੁਮਲਾ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੁੰਦਾ ਮਜਲਿਸ ਕਾਮਯਾਬ ਹੋਵੇ ਜਾਂ ਫੇਲ ਹੋਵੇ ਬੰਦਿਆਂ ਦੀ ਨਿਗਾਹ 'ਚ ਹੁੰਦਾ ਮੈਂ ਇੱਕ ਫਿਕਰ ਦਾ ਜੁਮਲਾ ਦੇਣ ਜਾਂਦਾ ਇਸ ਰੰਗ 'ਚ ਹੁਸੈਨ ਦੀ ਬਹਿਣ ਦੀ ਗੁਰਬਤ ਪਹਿਲੇ ਕਈ ਨਾ ਪੜੀ
اس رنگ جے کو جملہ پڑھنا چاہوں۔ کربلا دی جنگ اکبر تو شروع ہوئی ہے، حسین دے سجدے تے مک گئی ہے۔ دل جو گے نا قبر حسین، آئے تو سارے ارمان واسطے ہی ہو نا، زبان ہے رو بندہ نہیں سکتا، ہے بندے دے واسطے جھون دی۔ میں کہ اکبر دی جوانی تو شروع ہوئی ہے، حسین دی ضعیفی تے مک گئی ہے۔ حسین بادشاہ دے ٹر ونجن دے بعد نا چچ افضل خان فوج سے اعلان ہوئے جنگ مک گئی ہے، فتح دے جشن منامنے شروع ہوئے۔ ایک سپاہی اگے ودیا، میرے صاحب ابن صاحب دے پاس ہوئے، کہدا ظالم دا بچہ یہ دس حسین نو کربلا مرایا کیوں ہی؟ ادا حسین نو کربلا تا مرایا جنگل بیابان ہے، حسین دا قتل چھپ جاوے، جنو فکر دی ذاکری پسند ہے بندہ سر چاوے، کربلا مرایا تائیں مار جی اس دا قتل چھپ جاوے۔ اے بادشاہ دے پاس ویکھ کے ادبت غور کیتے، تو حسین نو مرایا قتل لکاون واسطے، مگر میں جاندا اے جڑی اس دی بہن نال ہے نا، جے تائیں اے جیندی اے دا قتل چھپنا کوئی نہیں۔ تلوار نال نہ مار، کہ میں صلاح دینا عمل کر کیا، میں وعدہ کریں دا مر ویسی اتے کراں کہ مشورہ دینا، جس ماں دے سامنے دھی دا داج لٹی وے نا، او ماں جیندی نہیں رہندی۔ حسین دا خیمہ، بتول دا خیمہ او آئی جس جو حسین بغیر اجازت دے نہیں جاندا، جدو فوجی سوار ہون نا گھوڑیاں تے تے خیمے وچ داخل ہوئے تے علما غیر مولما انہاں دا مقصد سمجھیا جاون دا، بی بی تلیاں زمین تے لا کے نا آسمان والے پاس منہ کر کے دی، اللہ مینو طاقت دے نے میں حسین بچاونا ہے۔ صدقہ صدقہ جڑے آئے کر سکتے ہو یار، جڑے ظلم تے نہیں روندے فکر تے روندے سر تے وے، اللہ مینو طاقت جرات دے نے میں حسین بچاونا ہے۔ جنا دھی دا داج لٹیندا ڈٹھس نا، تے وقت سپاہی اگے ودے سا کیا دھی دا داج لٹے مگر موئی نہیں، ایک ہور صلاح دینا عمل کر سکے کی کراں، یہ وڈی پردہ دار یہ قد بابے قدر نہیں دیکھا، میں تیرے نال وعدہ کرنا یہ برکا لہا چا آپ مر ویسے۔ جڑا آزادار ہے بلوشیہ ہے، جڑا علی دی دہی دی غربت تے ہے نہیں کر سکیا، ادا برکا لہا چا اے آپ مر ویسے۔ میں منبر حسین دی قسم نہ ہاتھ ودایا ہے علی دی دہی دے برکے والے پاسے، حل جزا الاحسان الا الاحسان، سرچ ویا جملہ توڑے حوالے پیا کرندا، علی دی دھی دے برک چ ہتھ پایا نے نا، بی بی آسمان والے پاس رٹھا ہے، تے ویکھ کے دی میرا اللہ کافی عرصہ میری ماں تیرا پردہ رہی ائی، میرا اللہ ہن اج تو لے کے قبر دی رات تائیں ساڈا پردہ جانے جوں جانے۔ صدقے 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 جڑے آئے کر سکدے ہو یار، میرا پردہ جانے تو جانے، ممبر دی قسم ہے جدے اس رنگ نال علی دی دھی نوں لٹے نے نا، چادر لٹا کے ہاتھ الٹے بدوا کے مقتل چاہیے 71 یا 72 جنازے، بے کفن جنازے، بے کفن جنازے ویدھی آئیے، رونی ضرور ہے مگر وینڈنس کیتے، جدا علم والے دی لاش تے آئیے نا باندھی باندھی مٹی تے بہ گئی ہے، علم والے دے پاس ویکھ کے دی عباس میں علی دی دھی تیرا شکریہ ادا کرنا ہی ہاں، لاش ہل گئی ہے اون دی ماں برکئی کوئی نہیں، تے وقت ہی میرا شکریہ ادا کرنا ہی ہے، رو گدی شکریہ اس گل دا ادا کرنا ہی ہاں، جے تئی توں جیندا رہی ہے نا اے میرا برکا نہیں لہا سکے۔ صدقے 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 جڑا ہے کر، جے تک توں جیندا رہی ہے اے میرا برکا نہیں لہا سکے۔ اس رنگ نال مقتل چکری جتے بھائی چھوڑیا، اتھوں ایک وینٹ تو حوالے کر،
ترائے زبان چ مقتل موجود ہیں. جتنے عزادار ٹور آئے ہو نا 107 علماء نے مقتل لکھی، 107 علماء رل کے فیصلہ نہیں کر سکے جو مسلمانہ علی دے پتراں نوں ڈھیر مارے یا علی دیاں دھیاں نوں ڈھیر مارے. بڑا امیر ہے جڑا ہے نہیں کر سکے. ذاکر دا کم تو ہوندا گداگری کرنا، ہاں جی خیرات تے آپ منگنی ہے. جدہ کربلا چٹری آئی نا ہاتھ انج ہیں، کربلا چ سارے زخمی ہیں، سب تو ڈھیر زخمی عباس ہیں. بہت بڑے عالم ربانی ہو گزرے نا علامہ مہدی بحر العلوم، زندگی دے 20 سال ذریعے عباس وچ گزارے نے. چاچا زوار ایک دن 8 سال دے پت معرفت ہوے نا تے ہاں جان لئی، ہاں جی نہ ہوے نا تو کبے حسین چ نہیں آندے، تے ہاں جی وسنی ہوے تے بھاویں بھرے بازار ہوے. جدا علی دی دھی دے ٹرنا یاد آوے ہاں جی بے سخت وس پوندی. کتال پورا لے جدا 8 سال دا پتر ذریعے عباس وچ داخل ہویا نا تے اس دی پئیے ذریعے عباس تے نگاہ. میرے بھائی آ گئے حسین بادشاہ دے بہت سونے دا کرن. جتنے آزاداروں ویکھو میرے پاس اجازت دے بھائی، 8 سال دے پتر دی بس مکاوا ذریعے عباس تے نگاہ پئی ہے. بلا تشبیہ پیو دے پاسے ہاتھ جوڑے سے، ہیں بابا میں تواڈی زبانی سنے جو اس مولا دا قد اتنا ہی جو مولا گھوڑے تے چڑھے نا پیر زمین تے خط دیندے ہیں. ادا ہاتھ سچ سنے ہاتھ جوڑ کے دا بابا وط اللہ دے نام تے دسا جن دا قد ایڈا وڈا ہائی او دی قبر اتنی چھوٹی کیوں ہے. بلو وی بلو وی بلو وی میں کوشش بھی کرندا میں کہ مکان ہو جاوے. اس دا قد تا چھوٹا ہے جتے دے بازو نال کوئی نہ نا تے زین اس چھوڑیے. مسلمان نو اتنا مارے ہے جتنا سجاد نو ملے ہے اتنا دفن ہو گئی ہے. بلو وی بلو وی جتنے میں کہ سب تو زیادہ عباس نو چاچا مارے ہیں. 120 بیبیاں کربلا تو شام تک جڑیاں گئی ہیں. مسلمان مستوراں چوں سب تو زیادہ آن دی مار مارے ہے. یہ ونڈ دسنی ہے حسین دا ذاکراں تیرا مہمان آ سارا دن بیٹھا بانی ہے مجلس ہیں نکے تے احسان ہے میں آپ بانی ہے. جتنے عزادار ٹورے ہاتھ تاں جوڑن اس واسطے نے بھی تو ہائی کریں نہیں لفظ دا وزن کریں سمجھ آئی جتھے یاد آئی اتھائی ہے چکریں تے دعائی چکریں. میں کہ مرداں چوں عباس نو مارے ہیں نہیں مستوراں چوں اون دی مار نو مارے ہیں نہیں چناں دی مانے. اگر تہانوں سمجھ نہ آئی بت ملک جا نہیں جتھے میسم کرے تے لوگ ہے کریں. میں کہ مستوراں چوں اون دی مار نو مارے ہیں نہیں فرق بڑا آئی. کتال پورا لے ہوں عباس دے ہتھ کٹ کے مارے ہیں نہیں بہن دے ہتھ بن کے مارے ہیں نہیں عباس نو ایک جا تے ماریا نے بہن نو 72 بازار چ ماریا نے. بلو وی دیر لگدی ہے بس حصہ مل گیا قبول ہو گئی. کتنا ماریا نے ایک موجود علی مجلس دے حوالے کرنی. مسلمان راوی نہیں عیسائی راوی نام عبد المسیح 5 یا 6 سال دے دین لے کے بازار چ پی گزردا ہے. اد دی او آئی جندی اکھاں دی بنائی کوئی نہیں ادن اکھ چ نظر دا کچھ نہیں اد قسمت میں بازار چ گزارے ہے اد میں ڈٹھا بازار سجے اور تو مکان دیا چھتاں تے مرد بازار چے اد ایک بے دے گل چ بہی پا کے مبارک بادیاں ود دین دے. اد میں عیسائی جم سوچن لگ گیا بھائی انہاں دی اج عید تے کوئی نہیں اللہ جانے نہ بازار کیوں سجائے. اد ایو غرض لے کے امام حسین بادشاہ سارے چنا کربلا تو لے کے شام زندان تک 1000 معجزہ صادر ہوئے. وہ جو ایک معجزہ تیرے حوالے کریں عیسائی ادب میں ٹر پیا میں کہ پتہ تک کرا بازار ان کیوں سجائے ہیں. اتنی ہے کریں جو تیری ہے نال اللہ مومن گواہ بن جاوے تیری نجات واسطے کافی ہے. ضروری نہیں میں تو اٹھی تو رویں تو گھر تو ہی رویں نہیں جی آ گئی ہیں تو یہ ارمان کی گل آئی تو آ گئی ہے نا. ٹر پیے سپاہی دے کول آ کھلا دا سپاہی میرا سلام ہوئی اے آدھے میری سلام ہوئی کیویں آیا اے آدھے پوچھن آیا تہاڈی تے کوئی نہ آئی ود بازار کیوں سجائے نے اے آدھے توں نہ جاندا ساڈے بادشاہ دی باوی نال جنگ ہوئی ہے فتح ہوئی ہے اساں جشن پہ منائے رہے ہیں
جنگ کتھے ہوئی ہے کربلا ہوئی ہے کتنے مارن والے آئے نا 9 لاکھ مارن والا آئی ہے مری جان والے کتنے آئے نا 72 آئے 72 دا نام آنا عیسائی باندھ باندھ مٹی دے گیا ہے ہاتھ جوڑ کے آدھا یار سمجھ نہیں آتی او 9 لاکھ کیوں آئی او 72 کیوں آئے مسلمان کیوں ابدل مسیح دنگلے بازار قدم آیا ڈٹھا ہے کچھ سانگا جڑے سانگا سوار آئے ابدل مسیح دسروے دیا سرد نگاہ پیا دے جوان سونا لڑیو سی وات ہی ہو جا سرد نگاہ پیے اکاں وسدیاں آئی ہاتھ ودے سر پرواہ